بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 28 جمادی الثانی، 11 جنوری دی تاریخ، 29 پوہ دی تاریخ، ݙینہہ جمعرات دا ہے، خمیس دا۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ ہݨ ہک ݙو ݙیہاڑے بچ ڳئن پوہ دے۔ پوہ مکسی تے شاید اے دھند کوہیڑ مکسی، سجھ شریف دا دیدار کریسوں۔ اڄ ولا ہک دفعہ سجھ کائنی نظریا، سردی ٻہوں شدید ہے۔ اللہ میں سمیت تساں ساریاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ میں کل ویڈیو بݨائی ہے کہ اگر میں ویلا منڈا ہوندا۔ ہک تاں ایندے وچ پازیٹیوٹی اے ہے کہ میں ہک کامیاب آدمی دے طور دے اتے ویلا منڈا the selection کیتی ہے۔ ویلا منڈا ہک کامیاب یوٹیوبر ہے، اپݨی فیلڈ دے وچ او فی الحال جیڑھا ہے نا نمبر 1 ویندا پئے۔ اور میں اپݨی ول یا وش ہیں طریقے نال ظاہر کیتی ہے کہ میں وی ہوں آلی کار ہوواں ہا۔ اچھا، ولا کھیر وچ مولی مارݨ تساں سݨیے؟ کھیر دے وچ مولی مارݨ۔ اچھا، نہیں وے سݨیا، میں اے ݙساواں۔ 100 بندے دے وچ میں کھڑا تھیا۔ اوندے وچ 98 بندے آہدے پن، ممتاز، اے جیڑھا کوٹ پاتی ٻیٹھیں، اے سوہݨا لڳدا پئے، ٹھیک ہے۔ ہوں 98 بندے دے نال ہک بندہ کھڑا ہووے، او آکھے، اے کوٹ بیکار ہے، اصلوں ختم ہے۔ ہݨ تساں آپ سیاݨے ہو، سمجھ سڳدو کہ او ہک بندہ کوجھا لڳسی یا 98 بندے کوں غلط آکھسو۔ کل میں ویڈیو دے وچ کجھ چند کامیاب لوگاں دا تہاݙے سامݨے تذکرہ کیتا۔ اچھا، اونکوں سݨݨ دے بعد تساں کیا فیل کیتا ہے؟ انہیں ڳالھیں دے ݙساوݨ دا بنیادی مقصد اے ہا کہ انہیں سارے لوگیں دے وچ ہک قدر مشترک ہئی، ہک خوبی سارے دے وچ ہئی پئی۔ او اروند کیجریوال ہووے، یا او سندر پچائی ہووے، یا او بل گیٹس ہووے، انہیں سارے دے وچ جیڑھی قدر مشترک ہئی، او ہئی اجتماعیت، ڈھیر لوگیں دا فائدہ۔ ٹھیک ہو ڳیا۔ میں او ڳالھ کیوں کیتی ہے؟ اس واسطے کیتی ہے کہ میں آپ وی ایہو جہے رجحانات رکھدا کہ میکوں اگر اللہ کامیاب چا کرے تو میں ایہو جہی سوچ دا مالک تھی کریں دنیا دے اتے زندگی گزریساں۔ میں تہاکوں اے ݙساواں کہ جیڑھے آدمی نے پینسلین ایجاد کیتی ہے، پینسلین ایلوپیتھک دنیا دے وچ، میڈیسن دی دنیا دے وچ اہم ترین ایجاد ہے۔ اور ایں پینسلین نے میڈیکل دی دنیا دے وچ ہک انقلاب آندا ہے۔ اڄ تساں اساں ٻہوں سارے بیماریاں کنوں بچ ویندوں، تو اوندا بنیادی جیڑھا مقصد ہا، او پینسلین ہے۔ لیکن تہاکوں پتہ ہے، جیڑھے بندے پینسلین بݨائی ہے، اونکوں آکھیا نے کہ توں ایندے مالکانہ حقوق گھن، ایں آئٹم کوں رجسٹر کروا، اے جݙاں تک، جتنے تک، جتنا وکدی رہ ویسی، تیکوں ایندی رائلٹی ملسی۔ لیکن اوں آکھیا، میں ایندے کوئی حقوق نہیں گھندا، اے فری فار آل ہے، اینکوں ڈسٹریبیوٹ کرو، اینکوں استعمال کرو، اینکوں دنیا دے وچ چلاؤ، میکوں کجھ نہیں چاہیدا۔ ایویں بل گیٹس ہے، کرونا جݙݨ آئے، اوں بے پناہ بجٹ پرووائیڈ کیتے سائنٹسٹ کوں، لیبارٹری دے وچ مغز مارو، ایں کرونا دی جیڑھی کوئی ویکسین بݨاؤ۔ اور اوں پیسے لڳݨ دے نتیجے دے وچ سائنٹسٹ نے جیڑھی ویکسین بݨائی ہے، بل گیٹس کنے جیڑھی اویلیبل ویکسین ہے، او جتنی ممالک کوں ݙے سڳدا ہا، جتنی انسانیں کوں ݙے سڳدا ہا، اوں پیسے کائنی کیتے۔ اوں بطور عطیہ پوری دنیا دے وچ تقسیم کروائی ہے او ویکسین۔ تے کامیاب لوگیں دے وچ ہک انسان جیندا میں ذکر نہ کراں، اے بہت بڑی زیادتی ہوسی۔ او ہن عبدالستار ایدھی صاحب۔ اللہ انہاں دی قبر دے اتے کروڑاں رحمتاں کرے، انہاں دے درجات بلند کرے۔ World known personality. اوں پریکٹیکلی، فزیکلی بھیک منگی ہے ڳلیاں دے وچ ٻہہ کے، چوک چوراہے دے وچ کپڑا وتھیر کے ٻہہ رہندا، میکوں خیرات ݙیو، میں لوگاں دی فلاح واسطے استعمال کرݨی ہے۔ اور اوندی کریڈیبلٹی اتنی ہے کہ او ہک ادھے گھنٹے دے وچ کروڑاں روپے کٹھے کر گھندا۔ لیکن او بھیک منگ کے وی لوگاں دی فلاح واسطے کم کیتا ہے، مفت کم کیتا ہے، فی سبیل اللہ کیتا ہے۔ یار، اساں کیسے انسان ہوں کہ اساں کوں اللہ سب کجھ ݙیندا وی ہے، لیکن اساں اپݨی ذات دے ارد گرد ہک دائرہ ماری کھڑوں، اوں کنوں ٻاہر جیڑھی دنیا ہے، اوندے نال ساݙا تعلق واسطہ کائنی۔ گھر پکا تھیوے، میݙا تھیوے، گھر اچا تھیوے، میݙا تھیوے، گاݙی میݙی چھوٹی کنے وݙی تھیوے، میݙی تھیوے۔ کپڑا، جتی، لباس اچھا پاواں، میں پاواں۔ عمدہ کھانے کھاواں، زندگی کوں پرآسائش بݨیندا ونڄاں، میں بݨیندا ونڄاں، ٻنہیں دا میݙے نال کوئی تعلق کائنی۔ میݙے گھر دا اگر پاݨی خراب ہے، میں فلٹریشن پلانٹ اپݨے گھر دے وچ لوا کھڑا واں۔ اے نہ سوچاں کہ میݙے علاقے دے باقی لوگ کوڑا پاݨی پیندن۔ کیوں نہ میں کوئی ایسا ترتیب کراں کہ جیندے نال او وی مٹھا پاݨی پی سڳن۔ ہݨ بھلا اوہا میݙی ویل کہ میں اگر ویلا منڈا جتنا کامیاب ہوندا، چلو میں ویلا منڈا نہ ہوندا، ویلے منڈے جتنا کامیاب تھی ویندا، تو میݙا ہک ٹارگٹ ہویا۔ میں ایں طریقے نال لوگیں کنے پیسے نہ گھناں کہ تہاکوں لنک لا ݙیساں چینل دے وچ، ڈسکرپشن دے وچ، تہاݙے چینل دا ناں گھنساں، لوگیں کوں آکھساں چا بھئی چینل کوں سبسکرائب کرو۔ میں ایں حوالے نال پیسے نہ گھناں۔ میں کوشش کراں ہا اپݨے وسیب دے علاقے دے ہک یوٹیوبر کوں، جینکوں میں حقدار سمجھیندا ہاں، اونکوں اپݨے نال رلاواں ہا۔ 6 مہینے دے بعد میں ہک ٻیا کامیاب یوٹیوبر ݙیواں ہا اپݨے وسیب کوں۔ ہک ٻیا علاقے دا غریب جیڑھا ہے اچھی زندگی گزارے ہا، بلکہ اوندا پورا خاندان جیڑھا ہے معاشی مشکلات کنے جیڑھا ہے نکل آوے ہا، اوندا گھر پکا تھی ونڄے ہا، اوندے سر لکاوݨ دی جاہ بݨ ونڄے ہا۔ میں اونکوں سمجھاواں ہا کیمرہ کیویں پکڑیندے، میں اونکوں سمجھاواں ہا تھمبنیل کیویں بݨدے، میں اونکوں ݙساواں ہا ویڈیو ایڈٹ کیویں تھیندی ہے، یا کوئی ٻیا میݙے ذہن دے وچ کامیابی دا گر ہووے ہا تاں اونکوں ݙساواں ہا۔ چلو 6 مہینے تھوڑے ہن، سال دے وچ ہک کامیاب کریئیٹر جیڑھا ہے بݨاوݨ دے وچ میں اہم کردار ادا کراں ہا۔ میں ویلا منڈا جتنی کامیاب ہوندا، میکوں اللہ اتنی رزق ݙیندا پیا ہووے ہا، میں اپݨی انکم دا کم از کم 10% اللہ دی راہ واسطے مخصوص کراں ہا۔ اوندے وچ کہیں پڑھدے ہوئے غریب ٻال the face ادا تھی ونڄے سکول دی، اگر یونیفارم دے نہ ہووݨ دے باعث کھلے کھاندے استاد کنے، تاں اونکوں یونیفارم گھن ݙیویجے ہا۔ اونکوں سردی دے واسطے کوئی جیکٹ، کوئی سویٹر، کوئی ٹوپی، کوئی جراباں، کوئی جتیاں، ایجھاں چیزاں گھن ݙیویجن ہا۔ یا کم از کم میݙی او انکم جیڑھی پروموشن دے حوالے دے نال میں کنے آندی ہے، او میں فلاحی کمیں دے اتے خرچ کراں ہا۔ اگر میں ویلا منڈا جتنا کامیاب ہوندا، میکوں اتنی فیم، عزت، شہرت ملدی ہوندی، تو پتہ ہے میں کیا کراں ہا؟ میں کہیں ایم این اے، کہیں ایم پی اے کنے ونڄ کراہیں علاقے دے مسائل دے واسطے بھیک منگاں ہا، کیونکہ او میکوں ڄاݨدن، کیونکہ او میکوں سنڄاݨدن۔ میں انہیں کوں آکھاں سی، فلانے وستی دا جیڑھا راہ ہے، اے بڑا تنگ کریندے بارش دے وچ، اتھاں بڑی چکڑ چکڑ ہوندی ہے، مہربانی کرو اینکوں سولنگ تے کروا ݙیو، سلھاں تے لوا ݙیو۔ یا کہیں گزردے راہ دے اتوں پاݨی دا کھال ٹپدے، اتھاں موڳا کلابا ضرورت ہے، لوگ تنگ تھیندن، پاݨی ٹپدے جیڑھے ویلے اتھوں گزرݨ مشکل ہوندے۔ ایہے کلابے تے ݙیو چا، ݙو چار سئیں فلانی فلانی جاہ تے سٹݨن، ایہے لہوں چا۔ سیاستدانیں کولوں گرانٹس ہوندن پیاں۔ میں سیاستدانیں دے نال ودا رہنا اور الحمدللہ اساں اس قسم دے چھوٹے چھوٹے فلاحی کم ٻہوں کروائن۔ غریب، بیوہ، نادار عورتیں کوں سلائی مشیناں اساں ݙیوائن۔ اساں لوگیں کوں کلابے ݙیوائن، انہیں دے سولنگز، ٹف ٹائل کروائن، کہیں دی پل کائنا ہئی کتھیں، او ٻدھوا ݙتی ہے۔ لوگیں دے گھریں دے وچ نلکے لوائن سے، چوکیں چوراہیں دے اتے مصروف جیڑھیاں جاہیں ہن، انہیں دے اتے اے جیڑھے وݙے نلکے ݙیندن نا، بندہ ہک گڑیندے تے ٻیا پاݨی بھریندے، اے اساں ٻہوں جاہیں دے اتے لوائن، میں آپ لوائن، میݙی ریکمنڈیشن ہوندی، میں سیاستدان نمی، میݙی ریکمنڈیشن ہوندی، سیاستدان جیڑھے ہن دوست ہن، انہاں نال جان پہچان ہے، انہاں نال اٹھدوں ٻہندوں، اپݨے ہی تعلق کوں ایں حد تک ضرور لوگیں دے مفاد دے واسطے استعمال کیتے سے۔ میں اگر اتنی سکسیسفل اور کامیاب بندہ ہوندا، اتنی جان پہچان والا بندہ ہوندا، میں پہلے اپݨے گھر تک اپݨے علاقے والی سڑک پختہ کرواواں ہا۔ اور اتھاں ہک بورڈ لڳا کھڑا ہویا، جیندے اتے تجویز کنندہ میݙا ناں لکھیا کھڑا ہویا۔ اور علاقہ اور علاقے دے لوگ آکھن، یار، اے اوندی کاوش دے نال نا، اوندے آکھݨ دے اتے روڈ بݨیا کھڑا ہے۔ میکوں وݙی چس آوے کہ اگر اوں سڑک دے اتے لڳے ہوئے بورڈ دے اتے تجویز کنندہ اچ میݙا ناں آیا کھڑا ہویا۔ میݙی اے اوقات کائنی کہ میں روڈ بݨوا سڳاں اپݨی جیب خرچوں، لیکن اے تے میں انہیں کوں آکھ تے سڳداں۔ اے چھوٹیاں چھوٹیاں چیزاں ہن۔ ٹول پلازے والے 30 یا 50 روپے دی پرچی نہیں گھدی، او ݙکھاوݨے کہ ݙیکھو سئیں میݙا اتنی فیم ہے، میݙا اتنی تعلق ہے، میں کنے پرچی نہیں گھندے، میں کنے ٹیکس نہیں گھندے۔ اے سئیں میں نادرا دے دفتر ڳیا، میں نال بڑا کوآپریٹ کیتا نے سئیں، میکوں منٹ اچ فارغ کر ݙتا نے، عزت ملی ہے، احترام ملی ہے، ماشاءاللہ۔ میں تھاݨے ڳیا، میکوں ایس ایچ او نال ٻلہا کریں، ݙیکھو سئیں چاہ پلویندا پئے، میکوں سئیں سݙی پئے، میکوں سئیں اے پیا کریندے، میکوں سئیں او پیا کریندے۔ اے چیزاں پھوت بازی اچ شمار تھیندن۔ انہیں چیزیں دے نال بندے دا کیلیبر جیڑھا ہے، او نہیں ناپیا ونڄ سڳدا۔ اچھا، اے گریٹنس نہیں کہ میݙے دروازے دے اتے کوئی غریب عام نوجوان چھوہر آیا کھڑے، یوٹیوبر آیا کھڑے، او ہک آس گھن کے آئے کہ میں ہک بہت بڑی سیلیبرٹی کنے ویندا پیاں، اونکوں ملساں، او اگر میکوں مل پیا تاں میݙا کم بݨ ویسی۔ لیکن میݙے کھڑن تھئے او ڈھولے، او آ کے موبائل کھس گھنن، او آ کے ویڈیو ڈیلیٹ کروا ݙیون، دھکے ݙے تڑا چھوڑن، چل بھئی اتھوں۔ تے اگر آوے میݙے گھر ترائے پھلیں والا تھاݨے دار، اوندے چینل واسطے ویڈیو میں بݨا بݨا تے ݙیواں، اونکوں سیب وی کھواواں، اونکوں چاہ وی پلواواں، اونکوں ڈرائی فروٹ وی پیش کراں۔ تے تساں جیڑھے ایس ایچ او دے ایویں تلے وچھیندے ودے ہاوے، میں ݙساں؟ چل نمی ݙسیندا۔ ہوں کنے آپ کنے پچھی، ممتاز طارق کوں ڄاݨنی؟ میں اگر ویلا منڈا جتنی کامیاب ہوندا، میں اپݨے کھابے، میں اپݨے پہناوے، میں اپݨی عیاشی، اپݨا گھر، اپݨیاں گاݙیاں لوکاں کوں بالکل نہ ݙکھاواں ہا۔ پتہ ہے اسلام دے وچ اے چیزاں کتنی ممنوع ہن؟ اسلام حکم ݙیندے کہ پہلے تاں ہمسائے دے گھر دی خبر گیری رکھو کہ اوندا چولہا چلیا پیا یا نہیں چلیا پیا۔ اگر او بکھا ٻیٹھے، تہاݙے گھر ہانڈی سالن پکدا پئے، اوندے برتنیں دی آواز وی انہیں کوں تکلیف ݙیسی۔ تہاݙے گھر دے وچوں پکدے ہوئے کھانے دی خوشبو وی انہیں کوں ناگوار گزرسی، اور ایں چیز دا وی حساب گھدا ویسی۔ تے اساں سئیں اے کٹا کڑاہی منگوائی ٻیٹھوں، اساں سئیں اے سجی منگوائی ٻیٹھوں، اساں سئیں اے مچھی دے پیس منگوائی ٻیٹھوں، اساں اے ٻی چیز کھاندے پیوں۔ اے میں 5000 دی جتی گھدی ہے سئیں، اے سئیں میݙے بھرا 10000 روپے دا کوٹ چا گھدے، اے ٻی چیز چا گھدی ہے، اے ٻی چیز چا گھدی ہے۔ جیڑھے نادار، اݨ پھر، مفلس، بکھے تسے، سکدے ہوئے، ترسدے ہوئے لوگ گھر ݙیہدے ہوسن انہیں چیزیں کوں، انہیں دا کلیجہ چریندا ہوسی، کلیجہ۔ اور میݙا ایمان ہے، اللہ معاف کرے جیڑھے مر کریں ڄلسوں، انہیں چیزیں دا جواب ݙیوݨا پوسی۔ اچھا، میں اگر ویلا منڈا جتنی کامیاب ہوندا، تے میں جیوں جیوں کامیاب تھیندا ویندا ہمی نا، میں اپݨے کنٹینٹ دے اندر بہتری آنیندا ونڄاں ہا۔ میڈیا ہووے یا کوئی ٻئے سوشل پلیٹ فارمز ہوون، ایئر لائنز گھن گھنو، ٹی وی چینلز گھن گھنو، اڄ کل رواج آیا پئے ہسپتالیں دے وچ یا کوئی ٻئے ادارے ہن جیڑھے، انہاں دے ریسپشن دے اتے سوہݨے سوہݨے چھوہریں ٻلہائی ٻیٹھے ہوندن۔ ایئر لائن والے ایئر ہوسٹسز جیڑھے بھرتی کریندن، پتہ ہے کیا معیار ہوندا انہاں دا؟ خوش شکل ہووݨی چاہیدی ہے، خوش گفتار ہووݨی چاہیدی ہے، خوش لباس ہووݨی چاہیدی ہے۔ ٹی وی چینلز والے جیڑھے اینکرز گھندن، او ایویں، مطلب ہے، الفاظ دی ادائیگی، تلفظ اوندا ٹھیک ہووے۔ او جیڑھے ویلے سکرین دے اتے نظر آوے، اوندا چہرہ بہترین سوہݨا نظر آوݨا چاہیدا ہے۔ لوگیں کوں ہک خوشگوار احساس ونڄے اوندی شکل ݙیکھ کے۔ ایویں ہوندے یا نہیں ہوندا؟ تساں ماشاءاللہ جتنی اپ تھیندو ویندے نا، تہاݙی ذمہ داری تھیندی ہے ویندی کہ تساں لوگیں کوں بہتر کنے بہترین والے پاسے گھن کے ونڄو۔ تے ہیں سلسلے دے وچ اگر میں ویلا منڈا جتنی سکسیسفل یوٹیوبر بݨ ونڄاں، تے میں یقیناً ایندے وچ ٻہوں ساری بہتری آناں ہا۔ ہݨ میں ناں نہیں گھندا، میں کہیں دی شکل دا تذکرہ نہیں کریندا۔ تساں جیڑھا کوں ݙکھلیندے کھڑو، کم از کم اے نہ ݙکھالاں ہا لوگاں کوں۔ تے چھیکڑ دے وچ التماس ہے، کہیں کہیں ویلے ولاگ دے وچ پتہ نہیں چریب سمجھیندو یا کیا سمجھیندو، اوندے وچ ݙاݙے احمد بھائی دا کھوتا ݙکھلیندو۔ کھوتا ݙکھالݨ ویلے انتہائی احتیاط کرائے۔ کہیں جیڑھے کھوتا ان ایکشن نہ ݙکھلا ٻلہائے لوگیں کوں، کیونکہ تساں ہک غیر محتاط آدمی ہو۔ اوندا ثبوت پچھلے ݙینہہ آپ ݙتے وے کہ بے دھیانی دے وچ اپݨی ذال ݙکھال ٻیٹھو۔ تے اے چیز مہربانی کرائے لوگیں کوں نہ ݙکھلا ٻہائے کہیں جیڑھے۔ تے چھیکڑ دے وچ میں اللہ تبارک و تعالیٰ دے حضور دعا کرینداں کہ میݙی سوچ کوں مثبت رکھیں، جیویں میں سوچیندا پیاں، میکوں ایویں ہووݨا چاہیدا ہے۔ اگر ایں نہ تے پچھے ایں وی نہ، جیویں اے ہے پیا۔ ویڈیو آئی ہووے پسند، ایکوں لائک چا کرو، ڈھیر پسند آئی ہے تے چلو شیئر ہی کر چھوڑو۔ چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھݨا ہے، میکوں دعائیں یاد رکھݨا ہے۔ جیندے ہوسوں، کل ولا ٻی وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔